فجر فجر نال جانور کوں تیار کر کے جنگ واسطے ویندا پیا ہوندے۔ جانور نے کدی نہیں آکھیا، اڄاں میری نیندر پوری نہیں ہوئی، اڄاں میری تھکاوٹ نہیں لتھی۔ سویر نال ہر کہیں کوں آرام دی ضرورت ہوندی ہے۔ سارے پرندے چرندے، جانور سکون اچ ہوندے، تے جیڑھا جانور تیݙی بندر اچ چارہ کھادی کھڑا ہوندے، او تیݙے اڳوں نہ نہیں کریندا۔ اللہ سمجھائے قسماں چا۔ ساکدا ودے جانور، لیکن ناشکری تے نہیں سی کیتی تیݙی۔ پیریں وچوں، سنب وچوں چنگاڑے ہن، تیݙی ناشکری نہیں سی کیتی۔ سویر نال تیں اگر اوکوں تیار چا کیتے تے تیار ہو ڳئے۔ ایویں نہیں سی آکھیا میرے ناشتے دا کجھ نہیں وی کیتا، میں تھکا وداں، رات میکوں نیندر نہیں آئی۔ اللہ دے سویرے نال وی جانور تیݙے نال ہوندے۔ تے جیڑھے ویلے تیر اندے پئے ہوون، تلواراں آندیاں پیاں ہوون، نیزے اندے پئے ہوون، اے جیڑھا تیݙا وفادار ہے، تیں جیڑھا چارہ پاتے، ٹوکا پاتئی، بھو پاتئی، گھاہ پاتئی، اے اپݨی جان دی پرواہ نہیں کریندا، اے اپݨے نیزیں تے تیریں تلواریں دی فکر نہیں کریندا، اپݨا سینہ تاݨ کر کے ویندا پیا ہوندے۔ توں جیڑھے ویلے لڑائی واسطے ٻیٹھا ہوندیں، لوہے دی زرہ پاتی ودی ہوندیں، سر تے لوہے دی ٹوپی پاتی ودا ہوندیں، اپݨا دفاع کیتی ودا ہوندیں، تے نال ڈھال وی چاتی ودا ہوندیں، لیکن جانور بغیر ڈھال دے سینہ تاݨ کے، سر اچا کر کے، نیزیں تے تیریں دی پرواہ نہیں کریندا، تیݙے چارے دا حیا پیا کریندا۔ اللہ دے میں قسماں چا کے آہداں، ساکݨ والے گھوڑے دی قسم ہے، جیڑھے گھوڑے دے سنب وچوں چنگاری نکلدی ہے، میں اللہ کوں ہی چنگاری والے گھوڑے دی قسم ہے، جیڑھا سویر نال اے گھوڑا تیاری کر کے لڑائی واسطے ویندا پیا ہوندے، میکوں ایندی تیاری دی قسم ہے۔ تے جیڑھے ویلے اپݨا سینہ تاݨ کے لڑائی اچ ویندا پیا ہوندے، میکوں ایندے سینے تاݨݨ دی قسم ہے۔ اللہ، کیا وجہ ہے؟ اللہ دی طاقت کوں سمجھے، اللہ دی قدرت کوں سمجھے۔ اے سمجھے کہ اے جیڑھی فتح ہے، اے جیڑھی حفاظت ہے۔ اے تے ساݙے او جیڑھا مسیحی پائلٹ ہے، غالباً کامران مسیحی، اے تے اوندا اپݨا خود بیان ہے کہ میں جیڑھے ویلے سفر اچ آمی اور طیارے اچ آمی، اللہ تعالیٰ دی غیبی امداد میں آپ اپݨے اکھیں نال اینجھی مشاہدہ کیتی ہے کہ میں مجبور تھی ڳیا ایں چیز تے کہ میں دولت اسلام کوں قبول کراں۔ یعنی حیرانگی دا اوں اظہار کیتا کہ ایسا تصور جیڑھا اڄ توں پہلے کݙاہیں نہ تھیا، ایسی مدد جیڑھی اڄ تک میں کݙاہیں نہ ݙٹھی ہے، جیڑھی اڄ مدد سا میں ݙٹھی ہے، اور اے عجیب طریقے نال مدد آئی ہے کہ ہر پاسوں حملے دے باوجود اللہ تعالیٰ نے میرے طیارے کوں اور میکوں اپݨی حفاظت وچ رکھے۔ سمجھ آ ڳئی ہے، اللہ نے جیویں بدر وچ مدد بھیجی ہے، ایویں اللہ نے اڄ ساݙی وی مدد نازل فرمائی۔ تے جیویں انہیں کوں اللہ نے فرمایا، تساں کیا کرو؟ شکر گزار بݨو، لعلکم تشکرون۔ ایویں اللہ نے ساکوں وی تعلیم ݙتی ہے، تساں وی کیا بݨو؟ شکر گزار بݨو۔ اللہ تعالیٰ نے فرمائے، سارے کوں چاہیدا ہے کہ تساں جو کجھ تہاکوں ݙتے نی، تساں شکر گزار بݨو۔ اے قرآن مجید میرے سامݨے۔ ساکوں اللہ نے فرمایا، تساں جتنی مرضی، جتنی مرضی ناشکرے بݨو، یاد رکھائے، تساں ناشکرے ہوسو، میں اللہ تہاݙے اتے عذاب نازل کریساں۔ اور ویسے بھی اللہ قرآن اچ آہدے انسان ناشکر ہے۔ کتنا کجھ ساکوں اللہ نے ݙتے، اوندے باوجود بھی اساں کیا ہیں؟ ناشکرے ہیں۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، والعادیات ضبحا، فالموریات قدحا، فالمغیرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا، إن الإنسان لربه لكنود۔ رب نے قسماں چاچا، اور قسماں چا کے اللہ نے فرمائے، انسان ناشکرا ہے۔ لکنود، کنود اوں زمین کوں آہدن جیڑھی زمین بنجر ہووے، کشے رہاوے نہ، کشے تھیوے نہ، جیڑھی زمین اچ کشے ڄاوے نہ۔ لکنود، اے ایسا ناشکرا ہے۔ اور کنود اوں ناشکرے کوں آہدن جیڑھا اللہ تعالیٰ دیاں تعریفاں نہ ڳݨے، اللہ دے فضل نہ ڳݨے، اللہ دیاں نعمتاں نہ ڳݨے تے ازمائشاں ڳݨی رکھے۔ میرے نال فلاں جا تے زیادتی تھئی ہے، میرے نال فلاں جا تے نقصان تھئے، میرے نال ایں تھئے۔ جیڑھا زیادتیاں ڳݨے، چنڳایاں نہ ڳݨے، ایکوں آہدن اے کنود ہے، ناشکرا ہے۔ اللہ نے قسماں چا چا۔ اللہ فرمیندے، والعادیات ضبحا۔ ہݨ تھوڑا جیہاں قسم تے غور کرے۔ اللہ نے قسم چا کے فرمایا، انسان ناشکرا ہے۔ والعادیات ضبحا۔ اللہ دے انہاں گھوڑیں دی قسم، انہاں جانوریں دی قسم، جیڑھے دوڑدن، اتنا بھڄدن، اتنا بھڄدن۔ ضبحا، اتنا بھڄدن، اتنا بھڄدن۔ اللہ فرمیندے، انہاں دی چھاتی تے انہاں دے سینے دے وچوں انہاں دے بھڄݨ دی آواز آندی ہوندی ہے، یعنی ساکدے ودے ہوندن۔ والعادیات ضبحا، بھڄݨ آلے، تیز درکݨ آلے گھوڑیں دے ساہ چڑھݨ دی قسم، انہاں دے ساہ پھولݨ دی قسم۔ والعادیات ضبحا، فالموریات قدحا۔ اللہ فرمیندے، جیڑھے ویلے درکدے ودے ہوندن تے بھڄدے ودے ہوندن، انہاں دے پیراں دے وچ، انہاں دے پیراں دے وچ جیڑھے لوہے آلے او لڳے ہوئے ہوندن، او جیڑھے ویلے پتھراں تے لڳدن تے پتھراں دے وچوں چنگاریاں آندین، انہاں دے پیر تے انہاں دے سنبھاں دے وچوں بھا ٻلدی ودی ہوندی ہے۔ اللہ فرمیندے، فالموریات قدحا، ایسے جانور جنہاں دے پیراں کے تے سنبھ کے بھا دی چنگار ہوندی ہے، انہاں دی قسم۔ اللہ قسم چیندا، جیڑھے جانوراں دے سینے وچوں ساکݨ دی آواز آندی ہے، اللہ دے انہاں جانوراں دی قسم، انہاں دے بھڄݨ دی قسم، انہاں دے دوڑݨ دی قسم، انہاں دے ساکݨ تے قسم۔ تے اللہ دے جیڑھے ویلے انہاں دے سنبھاں دے وچوں پتھراں نال انہاں دے پیر ٹکراندن تے انہاں دے سنبھاں دے وچوں جیڑھے ویلے چنگاریاں ابھردین، اللہ دے انہاں چنگاریاں دی قسم۔ فالمغیرات صبحا، اللہ فرمیندے جیڑھے ویلے فجر فجر دے نال، سویر سویر دے نال اے جانور جیڑھے ویلے حملہ کرݨ دی خاطر بھڄدے ودے ہوندن، انہیں دا سویر ٹائم بھڄݨ وی، بھڄݨ دی قسم، سویر ٹائم حملہ کرݨ دی قسم، دوڑݨ دی، دوڑدے ہوئے ساکݨ دی، دوڑدے ہوئے انہاں دے پیریں وچوں چنگاری نکلݨ دی قسم، سویر نال انہاں دے حملہ آور ہووݨ دی قسم۔ تے جیڑھے ویلے ترکدے ودے ہوندن، بھڄدے ودے ہوندن، فاثرن بہ نقعا، اللہ دے ول دھوڑ اٹھدی ہے، دھوڑ، دھوڑ اٹھدی ہے، اتنا تیز بھڄدن کہ ہر پاسے دھوڑ ہوندی ہے، مٹی ہوندی ہے، گرد و غبار ہوندی ہے۔ اے گرد و غبار دی وی نہیں پرواہ کریندے۔ ول اللہ فرمیندے، فوسطن بہ جمعا۔ فوسطن بہ جمعا۔ بھڄدے ویندن، میرو ݙکھائے، بھڄدے ویندن، ساہ چڑھدا پئے، بھڄدے ویندن، انہاں دے پیریں دے سنبھ وچوں چنگاری ہے، بھڄدے ویندن، دھوڑ دی، گرد و غبار دی پرواہ نہیں کریندے، بھڄدے ویندن۔ اللہ دے فوسطن بہ جمعا۔ اڳوں سامݨے کافریں دے گروہ، جماعتاں تیر چھکی کھڑے ہوندن، تلواراں چاتی کھڑے ہوندن، نیزے چاتی کھڑے ہوندن، تے اے گھوڑے نیزے دی پرواہ نہیں کریندے، تیریں دی پرواہ نہیں کریندے، تلواریں دی پرواہ نہیں کریندے۔ فرمایا، فوسطن بہ جمعا، اے انہاں جماعتاں، انہاں فوجاں دے وچ وڑ ویندن۔ اللہ نے کیوں قسم بیان کیتی؟ تھوڑا جیہاں غور کروں اساں کہ اللہ کیوں قسماں بیان؟ گھوڑیاں دے درکݨ دی، انہاں دے ساکݨ دی، انہاں دے پیریں وچوں بھا ٻلݨ دی، انہاں دے سویرے حملہ کرݨ دی، اور انہاں دا فوجیں دے وچ حملہ کرݨ دی اللہ قسم چیندا پئے۔ کیوں بھئی؟ اللہ نے اڳوں جواب قسم، پنج قسماں بیان کرݨ دے بعد اللہ تعالیٰ نے جواب قسم ݙتے۔ اللہ فرمیندے، اے قسم، اے قسم، اے قسم، اے قسم۔ اچھا، کیا ہے قسم، کیا ہے؟ اللہ آہدے، إن الإنسان لربه لكنود۔ اللہ آہدے، میں اے قسماں چا کے آہداں، انسان ناشکرا ہے۔ قسماں نہ چاوے ہا ول وی ساکوں یقین آ کہ اللہ دی بات سچی ہے۔ میں اللہ قسماں چا کے آہداں، والعاديات ضبحا، گھوڑیاں دے درکدے ہوئے ساکݨ دی قسم ہے، انسان ناشکرا ہے۔ اللہ فرمیندے، انسان ناشکرا ہے، تے گھوڑے دے پیریں وچوں، سنب وچوں جیڑھی بھا تے چنگاری نکلدی ہے، اللہ آہدے میکوں قسم ہے، انسان ناشکرا ہے۔ جیڑھے ویلے سویرے انسان، اے جانور حملہ کریندے پئے ہوندن تے گرد و غبار دی پرواہ نہیں پئے کریندے ہوندے، اللہ آہدے میکوں قسم ہے کہ انسان ناشکرا ہے۔ وَإِنَّهُ عَلَى ذَلِكَ لَشَهِيدٌ۔ اللہ آہدے بندہ خود گواہی ݙیسی اے قسماں سݨ کے کہ واقعی میں ناشکرا ہاں۔ تساں گواہی ݙیندے ہو؟ تساں نہ ݙیسو، تہاکوں سمجھ جو نہیں آئی۔ میں سمجھینداں ول آپے گواہی ݙیسی۔ اللہ آہدے اگر قسماں آ ونڄن ایکوں سمجھ، تاں ول اے آپ گواہی ݙیسی کہ انسان کیا ہے؟ ناشکرا۔ إِنَّهُ عَلَى ذَلِكَ لَشَهِيدٌ۔ اے خود گواہی ݙیسی۔ یا اللہ ہݨ سمجھا، تاکہ اساں گواہی ݙیوں، ساکوں ہی سمجھ لڳے کہ اساں ناشکرے ہیں۔ اللہ آہدے میں پہلے پہلے قسم چاتی ہے گھوڑیں دے درکݨ دی، گھوڑیں دے ساکݨ دی۔ ہݨ تساں میرے ݙیکھو تاکہ تہاکوں سمجھ آوے تے تساں ہی گواہی ݙے سڳو۔ میں اللہ نے مثال ایں واسطے ݙتی ہے کہ جیڑھے جانور کوں، جیڑھے گھوڑے کوں گھا پیندئیں، چارہ پیندئیں، روٹی کھویندئیں، بھوسا پیندئیں، اے گھوڑے دا جانور، اے تیݙا اتنا شکر گزار ہے، اتنا تیݙا شکر گزار ہے کہ ساکݨ گوارا کیتے سی، لیکن تیکوں نہ کرݨ گوارا نہیں سی کیتی۔ ساکدا ودے تیݙے آکھݨ تے، ساکدا ودے تیݙے آرڈر تے، نہ چاہندے ہوئے وی بھڄدا ودے، ایندے سینے وچوں آواز ہے، اللہ آہدے تیݙے پاتے ہوئے چارے دی قدر پیا کریندے۔ ول اللہ آہدے جیڑھے ویلے اے بھڄدا ودا ہووے، ایندے پیریں دے سنب وچوں بھا دیاں چنگاریاں نکلدیاں ودیاں ہوون۔ اللہ آہدے کݙاہیں ایں نہیں سی آکھیا میݙے پیر سڑدے پئن، میݙا ارادہ کائنی پہاڑاں تے پتھراں تے بھڄݨ دا۔ اللہ آہدے ایندے پیریں وچوں نکلی ہوئی چنگاری دی قسم ہے، آپ گواہی ݙیسیں کہ اے تیݙے پاتے ہوئے چارے دا اے جیݙا قدردان ہے کہ اپݨے پیر سڑے ہوئے دی پرواہ نہیں کریندا، اپݨے ہاکݨ دی پرواہ نہیں کریندا۔ فالمغیرات صبحا، تے اللہ آہدے فجر فجر نال تیݙے واسطے کم کرݨ بڑا مسئلہ ہوندے، فجر نال تیݙے واسطے اٹھݨ بڑا مسئلہ ہوندے، لیکن اللہ آہدے جیڑھے ویلے فجر فجر نال جانور کوں تیار کر کے جنگ واسطے ویندا پیا ہوندیں، جانور نے کݙاہیں نہیں آکھیا اڄاں میری نیندر پوری نہیں ہوئی، اڄاں میری تھکاوٹ نہیں لتھی۔ سویر نال ہر کہیں کوں آرام دی ضرورت ہوندی ہے۔ سارے پرندے چرندے جانور سکون اچ ہوندے، تے جیڑھا جانور تیݙی بندر اچ چارہ کھادی کھڑا ہوندے، او تیݙے اڳوں نہ نہیں کریندا۔ اللہ سمجھائے قسماں چا کے۔ ساکدا ودے جانور، لیکن ناشکری تاں نہیں سی کیتی تیݙی۔ پیریں وچوں، سنب وچوں چنگاریاں ہن، تیݙی ناشکری نہیں سی کیتی۔ سویر نال تیں اگر حکم تیار چا کیتے تے تیار ہو ڳئے۔ ایویں نہیں سی آکھیا میرے ناشتے دا کجھ نہیں وی کیتا، میں تھکا وداں، رات میکوں نیندر نہیں آئی۔ اللہ آہدے سویرے نال وی جانور تیݙے نال ہوندے۔ تے جیڑھے ویلے تیر آندے پئے ہوون، تلواراں آندیاں پیاں ہوون، نیزے اندے پئے ہوون۔ اے جیڑھا تیݙا وفادار ہے، تیں جیڑھا چارہ پاتے، ٹوکا پاتئی، بھو پاتئی، گھاہ پاتئی، اے اپݨی جان دی پرواہ نہیں کریندا، اے اپݨے نیزیں تے تیریں تلواریں دی فکر نہیں کریندا، اپݨا سینہ تاݨ کر کے ویندا پیا ہوندے۔ توں جیڑھے ویلے لڑائی واسطے ٻیٹھا ہوندیں، لوہے دی زرہ پاتی ودی ہوندیں، سر تے لوہے دی ٹوپی پاتی ودا ہوندیں، اپݨا دفاع کیتی ودا ہوندیں، تے نال ڈھال وی چاتی ودا ہوندیں، لیکن جانور بغیر ڈھال دے سینہ تاݨ کے، سر اچا کر کے، نیزے تے تیریں دی پرواہ نہیں کریندا، تیݙے چارے دا حیا پیا کریندا۔ اللہ دے میں قسماں چا کے آہداں، ساکݨ والے گھوڑے دی قسم ہے، جیڑھے گھوڑے دے سنب وچوں چنگاری نکلدی ہے، میں اللہ کوں ہی چنگاری والے گھوڑے دی قسم ہے، جیڑھا سویر نال اے گھوڑا تیاری کر کے لڑائی واسطے ویندا پیا ہوندے، میکوں ایندی تیاری دی قسم ہے۔ تے جیڑھے ویلے اپݨا سینہ تاݨ کے لڑائی اچ ویندا پیا ہوندے، میکوں ایندے سینے تاݨݨ دی قسم ہے۔ اللہ، کیا وجہ ہے؟ اللہ دے گرد و غبار دی پرواہ نہیں کریندا، اپݨے سینے دی پرواہ نہیں کریندا، کیونکہ مالک ایکوں چارہ سٹیندے، ایکوں مالک گھاہ پیندے۔ اللہ دے، توں اپݨی حالت تے اپݨی کیفیت ݙیکھ، تیکوں صرف چارہ نمی پاتا، بلکہ میں اللہ نے تیکوں پیدا وی کیتے تے تیکوں سوہݨا انسان وی بݨائے۔ میں اللہ پاک نے تیݙے اتے فضل تے کرم فرمائے۔ میں اللہ نے تیکوں صحت تے اولاد ݙتی ہے۔ اللہ دے، جیویں جانور تیݙے چارے پاتے ہوئے دا تابعدار تے فرمانبردار ہے، کاش ایویں توں انسان میں اللہ دا شکر گزار بݨیا۔ اللہ دے، ہݨ توں آپ گواہی ݙیسیں، اتنا شکر گزار توں میں اللہ دا نہیں، جتنا تیݙا شکر گزار اے جانور بݨیا ہویا ہے۔ ساکوں شکر گزار بݨنا چاہیے۔ ساݙے اتے اللہ دے بے شمار فضل ہن، اللہ تعالیٰ دی بے شمار رحمت ہے۔ اللہ دے، جانور جیڑھے ہن، اے گواہی ݙیندے پئن کہ بندہ ناشکرا ہے۔ تیں ایویں کریں اللہ دی فرمانبرداری کیتی ہے، جیویں گھوڑے نے تیݙی فرمانبرداری کیتی، جیویں جانور تیݙے تابع؟ سارا ݙینہہ گݙا کوں کٹیندے ہو تے ریڑھے تے لݙیندے ہو، جویندے ہو، کݙاہیں اوں نہ تاں نہیں کیتی۔ بھاویں ساکدا ودا ہووے گݙا، بھاویں ہانکدا ودا ہووے۔ اللہ فرمیندے، انسانا، توں ذرا اپݨی حالت ݙیکھ، توں تاں فجر دی نماز تے نہ اٹھی سڳدا، حالانکہ تیکوں روزی میں ݙینا، تیکوں صحت میں ݙینا، تیݙی کیفیت اے ہے کہ توں ناشکرا ہیں، اور توں آپ گواہی ݙیسیں کہ توں ناشکرا ہیں۔ بھائیو، اے قرآن مجید اچ اللہ تعالیٰ نے قسماں چا کے ساکوں اے بات سمجھائی ہے۔ تے اڳوں اللہ نے وجہ وی ݙسائی ہے کہ اے ناشکرا ہے کیوں۔ نال اللہ نے ایکوں دھمکی وی ݙتی ہے، سمجھایا وی ہے، لیکن او بات لمبی تھی ویسی۔ جیڑھی ڳالھ کرݨ دا مقصد آ، او ایہو آ کہ ساکوں اللہ دا شکر گزار بݨنا چاہیدا ہے۔ کم از کم جانور دی طرح، گھوڑے دی طرح۔ اساں اشرف المخلوقات ہیں، انسان کوں اللہ نے بڑا کرم ݙتے۔ چلو، انسان کوں تاں ودھ کے شکر گزار بݨنا چاہیدا۔ چلو، ودھ کے نہ سہی، جانور دی طرح تے بندہ شکر گزار بݨے، جتنا گھوڑا، جتنا جانور اللہ دا، اے بندے دا شکر گزار ہے، اتنا بندے کوں رب دا شکر گزار ہووݨا چاہیدا ہے۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ وما علینا الا البلاغ۔